بسم الله الرحمن الرحيم وبه نستعين الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين. أما تفسير سورة حشر بك سورة حشر لمدينة دا كتيا 24 آياته. سورة ناوي خو جي آياتا دوا دقرا دبيجن سعد بن جبر دا كتنا في سورة جي ابن عباس پرس كريه اوی گوتیه چوا سوره انفال جبو جنگا بدره دا کتیه اوشی جبو جنگا عشیر یهودیه بنی ندیر دا کتیه. لوما ابن عباس جیرا دگو سوره بنی ندیر لورا جه آیتا ددیا حتی جه قوراندنا بنی ندیر بحث دکه دما رسول الله هاتا مدینه دگل عشیر یهودیه مدینه بنی ندیر پیمان كير داكو نا آلي وي بكين ونجي آلي نياري وامكين. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. چكس چتشتي دعزمان او زمين دا هنا حموج خدارا ذكر تسبيح دكين فرمان بريا وي دكين او بخجي سرواهاتي خدي حکمت او خدا به وی آیت بالا مسلمان دکشینه وان هشیار دکه که بزانن سرفرازی هی جبال خدایه لورا دم خدا جبوان میسر نکه نکارن ده هم بر نیار خدا به تهوایی سرفراز ببن. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. او خدائك حمو كائنات ذكر تسبيح ويدكين وجهر كي ماسيا پاك و بلندر دديرين او خدايا اوان جخده پرتوكان يهودي و قبيلة بني نديل انكار كرنا جوالات وان مدينة درخستنا جبو جلينا جارا اول دور كرنا قلي باورمندا ايدي جبال هيزو قوة وان وجي باور ندكر و براحتي مدینه درکبن دور هرن وانجی گمان ندکر دما محمد پیغمبر فرمانا درکتن بدوی همن درکبن لورا باور دکرن وی وان قلع وان مضبوط وان جزای خدا و لشکر مسلمانا بپارزن ایدی فرمانا خدا به هوای کی قد ها یا وان جی تنبو گمان جی ندکرن بوان دا هات ترساوا مسلمانا آویت دل وان دما لشکر مسلمانا در و دورا قلع وان گردن جدر و هلوشاندن وان جی جعالی هندر هرد وشان دا لپیوان جبو مسلمان بگرینن نینن یان دماوان تماما باور کرن به نوی ویج جه قلعین خو درکبن ایدی وان بخو خانی و آوایی خو هرد و شاندن ایدی گلی کسی هشدا جروشا داوی آوان یهودی که بقوتا خو اولبون درس و عبرت بگرن. سبب داکتنا آیت دما پیغمبر صلی الله علیه و سلم جمکه هجرت کر هات مدینه باجار یسرب به عشیر یهودی بنی ندیر را پیمانا آشتی چکر که نه دگلوی نه دهنبروی دا جنگ نکن پشتی که لشکر اسلام جنگا بدره دا سرفراز بون زانا یوان گوتن به خدا او راست پیغمبره که ام بزنوی دپرتوکا خود تورات دا دخونن پاش دما لشکر مسلمانا دا جنگا احد دا بندست بون ایجار وان جبو پیغمبریا محمد ددلی کرن پیمانا خوشکاندن نیارتیا خوشیرا آشکره کرن مزنی وان کعبن الاشراف دگر جهل سوره یان چود مکه بال مزنی وان ابو سفیان
دگل وان پیمان کرد که به هفرا ایریش سر مسلمان ها بکن. فرشته جبریل و پیان وان همان گیشتان در رسول الله کعب مکه و گریا. رسول الله جبرای وی شیر محمد بن اسلم در را فرمان کرد اوی کعب دخودا کشت. جخوان برجی جارک پیمان خو شکانده بون قصد کشتن پیغمبر صلی الله علیه و سلم کربون. دبیجن عمر بن امیه دمیر لبیرا معون لا ودگره مدینه قبیله بنی کلاب پیمان دار پیغمبر راست دو کسی پودپرست گمان دکه قبیله بنی عامرین گوانجی حوالی وی کشتنه وان هر دوانجی دو کجه پاش پیغمبر صلی الله علیه و سلم دو چبال قبیله بنی ندیر که دایینا خونا وان هر دو مروفان دا آلیکاری آوی بکن. بده جیرا دبیجن بله امی آلیکاریات بکن لید ناو هفدا بده زیکا قصدا کشتنا وی گرن. خواست جسربانی که رسول الله دبن سیا وی دارونشته بو که ورک مزن بسر دا باویجن وی بکجن. فرشته جبرائیل همن جیرا پیام آنی گود جبن وی دیواری رابه او جی همن جوی رابو بدور کرد پاش رسول الله جوان را خبرشیان گود اگر هون حتی 10 رویان جوالات من در نکبن استیکلی و نابم نخو پشتی 10 رویان کی جوا لور بمینه دی بیدیتر و بیت کشتن لورا و لمن غدر کریه وام دست به کرن که جور در کبن سروک درویان عبدالله بن سلول جوان را گود بکبن هندر قلعه خو جوالات خو نچن اگر محمد ایریشی سر و بکه از به 2000 لشکر آلیکاری و بکم وان بگوتناوی کرن جشون خو نلویان پیغمبر دور قلعه وان گرد سروک درویا جی نویر بو ور آلیکاری وان میزه کرد تو چاراوان نما ایدی دستورا در کتن خواستن پیغمبر صلی الله علیه وسلم گفت برا هر کس سلاح خود دینه بقاسی بار شتورک دشت خود بگره بال خود جبر دور کبه همو بلا بون چون شامه از رعب و اریحا حیرت دک جوان یامین بن عمیر بن کعب ابو سعد بن وهب مسلمان بون و دو مالباتا ابو الحقیق حی بن احطب جی چون خبر گوتده خداوان یهودیان جوار وان درخستنه دایی زانی درخستنه وان بفرمانا خدا بیه گوتیه لی اول الحشری دایه زانین جارا اولا که یهودی مدینه جوار خود درخستن جارا دو حضرت عمر یهودی فلحان جوار وان عربستان درخستنه که جیرا دبیجن الحشر الثانی جارا سسیاجی جخو حشر رویا قیامت هنک جی دبیجن معنی آهای یعنی مسلمان جبو جنگا دگل یهودی عشیرا بلین دیر جبیان آماده بون یان او ایریشا اولا مسلمانای بسر یهودیان دا ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب اگر خدا قوراندنا یهودی عشیره بنی ندیر نه نویسانده یعنی اگر خدا فرمان ندا پیغمبر خود گوانج دورا مدینه بقورینه دور بخینه اوانجی به خیانت و نیارتی خود دوار خود مدینه دا بمانا و خداوند و جیهانه وگی عشیره بنی قریزت بهاوا کی دیتر جزا بکرا جخول آخرت جبوان جزای آگر دوزخی هیه اف جزایا که خدا هم لوی جیهانه هم لآخرت دوان بسبب کوان پیمان خوش کامده ده همبر خدا او پیغمبر ویدا راد بون نیارتیا پیغمبر خدا کرن
او خستن وی بکشن ایدی چه کسی دهم بر خدا دا رابه رد فرمانی وی بکه برا بزانه جزایا خدا گل گرانه حیفا انکاری قوی دگره دبیجه این اخذه علیم شدید خدا به آیت دازانی یهودی قبیله بنی ندیل جزای حق کربون لورا پیغمبر خدا را خیانت کرد پیمان آشتیش کاندن دگل نیاروی دهنبر ویدا بود حوال اگر خداوان به دست پیغمبر خود جم مدینه نقورانده و بها وکی دیتر وان جزا بکرار ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين قال لي مسلمانا هم چه دار جدار خرمه عشیرا بنی ندیل جی بکن یان بشوتینن یان هم تکلی وان نبن وان لسر کوکا وان لپیا بهلن او هر دو هواش دستور خدا ندا که خدا بوی هوای اوان یهودی جریا راست در کتن رزیل و پریشان بکه دما پیغمبر صلی الله علیه و سلم به فرمان خدا دورا قلعین عشیرا یهودی بنی ندیل گرد او فرمان دا که جه قلعین خود در کبن جوی وار هرن هنک صحابیا دوی ناوی دا دار خرم وانجی کرن شوت آبدن دا که با آسانی بگی جنه قلع وان یهودیا گوتن ای محمد تو بیجی از پیغمبر خدا ما از نباشی و تفدانی ناکم چرا هم دار ما جیدکن دشوتین خدا اوی آیت داخل دا زانین دما احتیاجی چه به دما جنگی دا درسته دار وانجی جي بكن زرار بدن وان هناك مفسران وكي ابن مسعود قوتيه صحابيان اوان دار وان كودبون ما نعجبو بيشتا چوينا لشكري پیغمبر دبرين لي تيكري وان ديتر نبونه جخو زاناي اسلامي جي بحكم بي آيته وسا حكم كرنه قوتنا دما احتياج هبه درسته دميدانا جنگي دا زرار بدن مال و ملك نياران لي احتياج تنبه ندرست خدا دبیجه و اذا تولى سعى في الارض ليفسد فيها ويهلك الحرث ونسل والله لا يحب الفساد از آیت جی بقره سوره 3 در بازده آیت دسدو او پیج هناك روایت دبیجن صحابیان به فرمان پیغمبر صلات و سلام خدا لی به دار وان جی کرنه هناك جی دبیجن وان با خود دار خود برینه هناك براندن وان مناسب دیتنه هناك آجی قبول نکنه اب آیت داخسته وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء والله على كل شيء قدير گلی باورمندا او مال او ثروتا غنیمتی که خدا جوان یهودی عشیرا بنی ندیل کرتیه دایی پیغمبر خو و مسلمانا جبو گرتناوی تو حساب او دانه سواره دوار سواره نپزاندنه او غنیما که پشتی روا وان جبوه مایه به زحمتی جنگ زرار جبوه مایه لورا خدا ترس آویتی دلیوان همورویان به جنگ شر مال و ملک خود جوارا هشتن لی یک جعادت خدا ابا او کیجا کمال بغاز پیغمبر خود مسلط سروان دکه دهنبر وان داجی وی سرفراز دکه لورا قدرت خدا لسر هر تشتیه گوتی ما اف الله ای بمعنى غنیمه کو به جنگ و شر هاتیه گرتن وار عشیره بنی ندیل دمیل نزدیک مدینه بو حضرت پیغمبر و لشکر خو بیاتی چون دو روان گرتن پاشه به فرمان خدا هنک خنیمه وان دا جن چند صحابی محتاج هنک جیج بو مصرف مالباتا خو گرد قسم مایجی جبو
خرج و مصرف لشکر هیش لورا خدا بلاو کرنا و غنیمت همو سپارت بو پیغمبر خو گوت بو وما افا الله على رسوله ما افا الله على رسوله من اهل القرى فلله ولرسول ولذي القربى واليتامى والمساكن وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم وما أتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. گلی باورمندا او مال او ملک که خدا جمروه وان گند باجار هاتن فتح کرن گرتیه و ویدایه او جبو کی بخازه او کی حوجه ببینه ددوی همج پیغمبر ویرایه او لکه احتیاج ببینه بفرمان خدای خو لور سردکه او مال غنیمت جبو اقرباء پیغمبر بنی هاشم و بنی مطلب جبو سیویایه جبو کسی خزانه جبو کسی ریماییه خدا او قسم مال غنیمت به هوایی پار کریه دا کو نبد دست دور دنا مالدار ودا کسی حوجه به پار نمینن ایدی گلی باورمندا باش بهداری فرمان من بکر چت تشتی پیغمبر خدا دایه و اوی بگرن لی احتراز نکن چت تشتی منع وجی کریه جوا جدور بکوین هون خدا پارێزی بکن جو خدا عذاباوی بترسن براستی عذابا خدا جبو گناهکاران گل گرانه او بوتیه ما فا الله على رسوله من اهل القرى او مالو سروتا کوج یهودی بنی ندیر بنی قرزت و خیبر فداك چند گند عرینه به جنگ شر رجاندنه خونه دایه پیغمبر خو خنیمت او مال او ملک کو به جنگ او شر هاتیه گرتن خدا بنجیه کاوی خمسون سپارتیه پیغمبر خو او کسی حوجه بابت ببینه دداوی دبیجه واعلموا انما غنمتم من شيء فان لله خمسه ولرسوله او آیه دسور انفاق دا در بازد به انفاق در بازد به آیت حق حشتایه قسم مایجی جبو جنگا ورا لی فئی او مالو ملک کبه جنگ او شر هاتیه گرتن خدا پار کرناوی تماما سپارتیه پیغمبر خود اوی جی لجی حوجه لمالبات خود لأقرباء خود سر کریه جبو لشکر اسلام سلاح وان صرف کریه احتیاجی دولت پیک آنیه چک کسی حوجه ببینه ددوان گوتیه که لا یکون دولة بين الأغنياء ما بوی هوایی پار کرنا سروتا فیس پارتیا پیغمبر خو داکو وکی دورا جهالت مالدار و دناو هفتا دستو در نکن کسی خزان حوججی بی پار نهلن او نشان عدالت خدایه لورا دورا جهالت دا دما غنیمت بهاتا گرتن چاریه کاوی مالدارا جخورا دگرتن قسم مایجی دناو خو خزان دا پار دکرن گوتیه پیغمبر علیه السلام چت تشتی بده و بگرن منع وجه چت تشتی جی بکه خوش دور بگرن دگل کو آیت جبو پار کرنا مال غنیمت داکتیا لی حکم و عمومیه لورا نگوتیا ما لم یؤتیکم گوتیه و ما نهاکم عنه مالک بن انج حضرت عمر نقل دکد بیجه پیغمبر صلی الله علیه و سلم جمال فیع احتیاجی مالبات خود اقرباء خود دگر قسم مایش بود جنگوار خرج دکر سلاح دگر احتیاجی دولت دیدن پشتی وفات ویجی مال فیع دان خزینه دولته
لفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. گلی مسلمانا او مال غنیمه و خدای و بیجن و بیشه گراندیا قسمت و او جبوان خزان کوچر که بزورا پوت پرستان جوار خو جناو مال و ملک خو هاتنه درخسته لو روان جبو خلاصی دین خو به مال و ملک مالبات جوالات خو کش کرنه لپی کرم و قایل بونا خدا دگرن به وی هوای آلیکاری دین خدا و پیغمبری وی دکن آها کسی راست جدل اوانا بخونه خدا به وی آیت هم پزن مهاجر مکه بیان کرنه و هم دایی ازانی لازم احتیاجی وانج غنیمت آفی بیت دیده خدا به وی آیت هر وکیج مسلمان مدینه را دبیجه او مال غنیمت که به زحمتی جنگ و شرها تگرتن هیا هون تکلی وی نبن جی نگرن بسپیرن پیغمبر خدا که اول که بابت ببینه لور خرج بکه آها یک جوانجی برای و ای مهاجرن دبیشن دم آوانج مکه کوش دکر دهات مدینه برید وصا برچی دبون ایدی لسرزک خود کول گرید دان پیغمبر صلی الله علیه و سلم جبوان دبیجه ابشر السعالیک مکه بانور تام يوم القيامة تدخلون الجنة قبل أغنياء الناس بنصف يوم دبی گلی خزانی و بلنگازی کجمکی کوش کرنه هاتن مدینه به وی روشا خو خمگین نبن از مزگین ددم و رویا قیامت پیش و روحنایی کی تمام هیه هونه دوی روحنایی دا به آسانی بمشن هونه بریا کسی مالدار به نیو روکی بین 100 سال بچه بهشته والذين تبعوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح النفس هی فاولئک هم المفلحون اوان باجار مدینه جخورا کرن وار تیدا بجیبونه بریا مهاجران یام بریا هجرت پیغمبر خدا جی باور کرنه اوانا جی بردا جوان کوش کرنه هاتنه بالوان حزد کرد لو روان لبال خو حواندنه وان گراندنه جهم پار مال و ملک خو وارو خانی دانوان جبر غنیمتا که جوان راحتی داینجی ده دل خدا تو کین و خیر نخوازی حس نکرنه هم اوان باورمند مدینه یه انصاری دگل که حوجه خزان بونجی برای خوی مهاجر لسر خود گرته بریا خو احتیاجی وان بجیدانی ایدی چی کسی جه تماعیا نفسا خواهاتب پارزاندن براستی اوان خلاص بونه هی اوان خدا بوی آیت جی پزن انصاریان بس کریه پزن وان یا مزن جو مردی آوان بود بیجن دما مسلمان مکه کوچ کرد چول باجار مدینه مسلمان مدینه وان بدل و جان حواندن وان گراندن هم پار مال و ملک خود خانی دانوان حتی اوان جیکی زیده تر جن وان هبون خواستن یکی جوان بردن لحوال خوی مهاجر مر بکن لی پیغمبر خدا جبوی هوای دستور ندا دما غنیمتا بنی ندیر گرتن پیغمبر صلی الله علیه و سلم به فرمان خدا لمهاجرا بلا کرد جه انصاری آنجی سر دا 3 کسان اوان مایی قدم روزی خو نکرن به وی تقسیمات کیف خوش بون نگوتن چرا دوا نادمه سبب دا کتنا آیت
ابو هریره دبیجه مروفک برچی هات بال پیغمبر صلی الله علیه و سلم دمال جن ویدا خورنه که او مروف به تیر ببه تنه بو. حضرتی پیغمبر گازی صحابیا کر گود کی جوه دکاره وی مهوان برچی تیر بکه. مروفک جه انصاریان ابو طلحت گود ازوی تیر بکن. ابو طلحت وی مروفی گرد بر مالا خو جنا خورا گود لبالتا چه خورن هیه اوی گود بغیر شیوا زاروکا تشتکنینه. ابو طلحت گود زاروکا بخاپینه رازینه دما مهوان جبو خورنه هاته سر سفره درابه چره بلزینه هر وکی تو روحنایی آوی زیده بکی لی چرایه ومرینه دا مهوان فدی نکه تیر بخو هم دما مهوان دست بخورنه بکه هونجی دست خو بالی خورنه وادرش بکن لی جه نخود حتی مهوان تیر ببه. مالی ابو طلحت وساکر مهوان پیغمبر تیر خور لی خودی مالی برچی رازان دما سببو اوی گرد بر مالا حضرت پیغمبر خدا صلات و سلام خدا لیو جرا گود براستی خدا ایشج کیفا بوه هر دوان ابو طلحت و جناوی کنیا گلک خوش بو. اها او آیت دا کتیه پزن وان دایه والذین جاءوا من بعضهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اوان باورمندا لپیوان انصاری و مهاجران هاتنه تابعیان اوان پاش جمکه کش کرنه گازی خدای خود کنده بیجن ای خدای ما گناه ما و گناه وان برای ما کرد باوری دا کتنه پیش ما ببخشینه. ای خدای ما تو جبو وان باور کرنه دل مدا تو کین او غیر نخوازی چه نکه. ای خدای ما براستی رحم و شفقت تا گلک زیده. خدا به آیت پزن دورا تابعیان ده لورا تابعی به هوایی خزمت و خباتا کسی دورا اول تقدیر دکن جبوان خدا گازی لاوا دکن که خدا که ماسی گناه وان ببخشینه. گوتی برای ما جوان حس کرنه گوتنه باوری دا کتنه پیش ما قدر رومت آوان بلند کرنه. خدا بوی هاوه ایدایی زانین اوان لپی صحابی آورن ویجبو وان دعا بکن. ألم تر إلى الذين نافقوا يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون. ما قیت وان منافق ندید که جوان انکارمند خودی پرتوک را دبیجن بسون اگر هون بزورا مسلمانا جوار خود بیتن درخستن امیجی دگلوه درکبت. دنباشی و زرارا ودا اصلا فرمانبری تو کسی ناکن بسون اگر بورا جنگ بیتا کرن امی آلیکاری آو بکن. خدا گود خدا شاهدی ده اوان درویا دوا پیمان خدا درو کرنه بریا که خدا فرمان بکه پیغمبر صلی الله علیه و سلم عشیره بنی قرزه بنی ندیر جه مدینه درخستنه دروی وان پیام کرد سروکی وان عبدالله بن عبی جه عشیره بنی ندیر را گوته بو جه محمد و لشکروی نترسه و جه قلع خود در نکبه اگر اوان ایریشی سرو بکن از به 2000 کسا به عشیره بنی قرزت و غزه خطفان آلیکاری آوا بکن اگر هون نچار بمینی جوار خود
درکبن امیجی دگلوه درکبن لی درو کرن لورا پاش نه آلیکاری آوان کرنه نجی دگلوان جمدینه درکتنه لئن أخرجوا لا يخرجون معهم ولئن قتلتم لا ينصرونهم ولهم نصرهم لا يؤلون الأدبار ثم لا ينصرون بسون اگر اوان یهودی بنی ندیل به دست لشکر اسلام جوار خوبیت درخستن اوان منافقا پیمانا کدان اوان پیک ناینن دگل وانجی مدینه در ناکبن اگر بوان را جنگ بیتا کرن آلیکاری وانجی ناکن فرزا اگر آلیکاری وان بکجی وید جبها جنگی دا پشتاخو بدنوان برابن پاشی جی جوان یهودیان را یان جی وان منافقان را تو آلیکاری نایتا یعنی خلاصی وان جو خدانینه جو خو وصابو جی لورا پیغمبر صلی الله علیه و سلم دگل لشکر خود چو سر عشیره بنی ندیر لی منافقان آلیکاری وان نکر وان جوار وان در خستن منافق دگل وان در نکتن او آیت جی اعجاز قرآن نیشانی ده لورا بری روشوان یا پیش تا بیان کریه وساجی بیه لأنتم أشد رهبة في صدورهم من الله ذلك بأنهم قوم لا يفقهون لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدور بأسهم بينهم شديد تحسبهم جميعا وقلوبهم شتى ذلك بأنهم قوم لا يعقلون گلی باورمندان او ترسا و یاکو کتیا دلیوان یهودیا درویان جترسا وانا جو خدا زیده تره یعنی اوام درویان جو خدا زیده تر جود ترسن لورا عظمت و قدرت خدا فهم ناکن اوان یهودیان حوال خوی درو نکارن نویرن دگل و مسلمانا جنگ و شر بکن بغیر جکو دباجار و قلع مضبوطا بنیان لپاش دیوار سوره بلندا بن جنگ و شر وان دناو هفدا زور او قویه یعنی جهورا جهاتینه لی جوا مسلمانا گلک دترسن نویرن زو بزو درکبن همبر و دما تو لوان میزدکی به هوای خویا تو گمان دکی همو یکن جهور آلیکارن لی دلیوان نبهورانه جهور جدانه اوجی جبر کو اوانا کومالک بهش و بفهمن خدا بوان آیتا دایی ازانین اوان یهودی منافقان ترسوکن نویرن دهنبر لشکر مسلمانا دا درکبن جنگی لورا خدا ترسا پیغمبر و مسلمانا آویتا دلیوان وان دیتن حوال محمد پیغمبر به تردد خو جرا فدا دکن جبو که او برنجی نب خو لپیشوی دین کشتن مال و ملک و مالبات خود هیلن لپیوی دچن همو حوالی وی به هفرا راستن جبو هف فداکارن قوت آوان یکه اید یهودی در روح همو جوان ده ترسیان نویر بون ده هم بروان دا درکبن میدان نکو جخدا ده ترسیان ده ناو جمیعا شتا دا تیباقیه جسور حشر محتا آیتا چارداب معنی که خدا آلی کاری دامه مجی حتا ور معنی که خود تعالی نصرت و آلی کاری بدامه و توایی انشاءالله